سلام كمي تخونو زخبركم تخاتل تحريا بوست نلومين زبلنا يوم علتاو زيناتات تحريا بوست حيزنا لكم قريبنا لنا كساب موداتا مسانا صانيحكم كتكاتاتولنا بخبروت نعدم فلما بقندرسات زيناتات زعلت كنجمر حلفت ጸጥታ ኦሮሞን አዘዝቲ ሰራዊትን ፉሊ አኼባ ካይዶም ናብ ትግራይ አበ ዝግበር ወፍሪ ዝምልከት ድማ ዘትዮም አለው ዝርዝር ክነስዕበልኩም ኢና ሓደ ካብ መራርሓ ፌደራል ፖሊስ ናብ ኤርትራ ሰጊሮሎ አበ ግንባር ምዕራብ ተወሳኺ ኃይሊ ከአቱ ተአዚዙ አዘዝቲ ሰራዊት ኢትዮጵያ ሓድሽ መምርሒ ከም ዝሃቡ ድማ ተቃሊሖም ሰቲት ሑመራ በከበባ ዘእተወ ኩናት ምዕራብ ግንባር ቀፂሎሎ ነፈርቲን አጋር ሰራዊትን ዘሳተፈ ከም ዝኾነ ድማ ተሓቢሮም ወታደራዊ ሓለፍቲ ጽምዶ ዘትዮም አብ ኤርትራ ብዝተኻየደ ዘተ ካብ ሰራዊት ዓፋር ትግራይ አምሓራን ከም ዝተሳተፉን ተሓቢሮም ዋና ጸሓፊ ሲኖዶስ ትግራይ ዳግማይ ከም ዝተኣሰሩ ተገሊጹ እቶም አቦ አብ ቀይድን ትውዕሉ ንኻልኣይ ግዜ ከም ዝኾነውን ተገሊጾሎም ሰራዊት ኢትዮጵያ በምዕራብ ትግራይ ማሪኸ ክብል ገሊጾሎ ክልተ ንኡስ መንደር ሰራዊት ሱዳን ከም ዝሓዘ ድማ ኣፍሊጦም ናብ ዝርዝራቶም ክንሰገር ሓለፍቲ ጸጥታ ኦሮሚያን አዘዝቲ ሰራዊትን ፉሊ አኼባ ከም ዘካይዱ ተፈሊጡ ናብ ትግራይ ኣብ ዝግበር ወፍሪ ዝምልከት ከም ዘተይውን ተፈሊጦሎም ሓለፍቲ ጸጥታ ኦሮሚያን አዘዝቲ ሰራዊት ኢትዮጵያ ናብ ክልል ኦሮሚያ ከተማ ማቱ ፉሊ አኼባ ካይዶም አለው ናብ ትግራይ ኣብ ዝግበር ወፍሪ ዝምልከት ምስ ወኪላት ሓለፍቲ ጸጥታ ኦሮሚያ ዞባ ጅማ ቡኖ በደለን ኤሊባቡርን በፉሊ ከም ዘተዩ ናይ ስራሕ ክፍፍል ከም ዘካይዱን ተፈሊጦሎም እቲ ዝወፀ ሓበሬታ ከም ዘመላኽቶ ኣብቲ በአዛዚ ማእከላዊ እዚ ሰራዊት ኢትዮጵያ ጀነራል ዘውዱ በላይን ምክትል ሓላፊ ቢሮ ጸጥታ ኦሮሚያ አቶ ሃይለ ጉርሜሳን ዝተመርሐ አኼባ ብሰሜን በፉሊ ብትግራይ ሓድሽ ኩናት ስለ ዝጀመረ ከባቢኹም ባዕልኹም ክትሕሉ ኣለኩም ዝብል መምርሒ ከም ዝተዋሃቦም ተሓቢሮም ኣብቲ ካብ ወረዳን ላዕሊ ዝሰርሑ ሓለፍቲ ጸጥታ ኦሮሚያ ዝተሳተፉሉ መድረኽ ብሸነኸ ሰሜን ዝተኸፈተ ኩናት መንእሰይ ኣብ ጎኒ መከላከያ ክስለፍ ጎስጓስ ምግባርን ሰራዊት ኢትዮጵያ ኣብ ዝለቆም ከባቢታት ውሕስነት ጸጥታ ምርጋፅን እቲ ቀንዲ መልእኽቲ ከም ዝነበረ ተገሊጾም ብተወሳኺ ጀነራል ዘውዱ ንሱ ሸኔ ዝበሎ ሰራዊት ናጽነት ኦሮሚያ ዳኺምናዮ ኢና ኮይኑ ግና ሕጂ እውን ውሱን ሓይሊ ብድሕረና ሰላም ኦሮሚያ ክርብሽ ይኽእል እዩ ነዚ ኣብ ምውሓስ ሓይልታት ጸጥታ ኦሮሚያ ሓላፍነት ክወስዱ ኣተሓሳሲቦም ስርዓት ኢትዮጵያ ዝበዝሕ እዝታቱ ናብ ክልል አምሓራን ዶባት ትግራይን ዘስፈረ ኮይኑ ሕጂ ድማ ብጀነራል ዘውዱ በላይ ዝምራሕ ማእከላዊ እዚ ዝበዝሕ ክፋሉ ናብቲ ናብ ትግራይ ዝወልዑ ሓድሽ ኩናት ክጓዓዝ ከም ዝኣዘዘ ተገሊጾም ሓደ ካብ አመራርሓ ፌደራል ፖሊስ ናብ ኤርትራ ሰጊሮሎ ሓደ ካብ አመራርሓ ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ዝኾነ ተወላዲ ዓፋር ንስርዓት ኢትዮጵያ ረሕሪሑ ምስ ዕጥቁ ናብ ኤርትራ ከም ሰገረ ተሓቢሮም ናብ ዕጡቕ ሓይሊ ሰራዊት ዓፋር እጉጉሞ ዝተጸንበረ ኮንስታብል ሁሴን መሐመድ እቲ እንዳዘረ ኣብ ኩለን ክልላት ሓዊ ዝወልዐ ስርዓት ኢትዮጵያ ብጀካ ብሓይሊ ብረት ብኻልእ ክእለዩ ዝብል እምነት የብለይን ናብ ብጾተይ ድማ ተጸንቢረ ኣለኹ ክብል ተዛሪቦሎም ዕጡቕ ሓይሊ ዓፋር እጉጉሞ ሓይልታቱ ብምስፋሕ ክልል ዓፋር ካብ ልኡኻት ብልጽግና ሓራ ንምውፃእ ወታደራዊ ወፍሪ ከም ዝጀመረ ምግላጹ ይዝከር ኣብ ግንባር ምዕራብ ተወሳኺ ሓይሊ ከኣቱ ተኣዚዙ አዘዝቲ ሰራዊት ኢትዮጵያ ሓድሽ መምርሒ ከም ዝሃቡ ድማ ተቃሊሖም ኣብ ምዕራብ ትግራይ ብጀነራል ብርሃኑ በቀለ ዝምራሕ ሰራዊት ኢትዮጵያ በግንባር ሸረሪና በረኸት ብክብር ተጽዋርን ታንክታትን ተደጊፉ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ድሕሪ ምውልዑ ብጸረ መጥቃዕቲ ሰራዊት ትግራይ ከም ዝተመከተን ኣብ ሓይልታት መንግስቲ ክሳራ ከም ዝወረደን ይግለጽ ኣሎም እቶም ምንጭታት ወሲኾም ብሰንክቲ ዝተባሃለ ሰብኣዊ ክሳራ ካብ ወረዳታት ጸገዴን ወልቃይትን ዝተመልመሉ ብኣኽበርቲ ሰላም ዝፍለጡ ዕጡቓት ብሓሙሽተ ኤፌሳር መኻይን ናብ ፉሉይ ቦታ ማይ ጥርዓ ተጓዒዞም ናብ ግንባር ውግእ ንኽኣትዉ ትእዛዝ ከም ዝተዋሃቦም ተረጋጊጸሎም ብኻልእ ወገን ኣዛዚ ሰሜናዊ ምዕራብ ምክልኻል ኢትዮጵያ ሌተና ጀነራል ኣሰፋ ቸኮል ብህፁፅ ናብ ግንባር ከም ዝወረደ ተገሊጾም ምስ አዘዝቲ ሰራዊት አኼባ በመካያድ ብዛዕባ ትዝካየድ ዘሎ ግጭት ስልታዊ ትእዛዝን መምርሕታትን ከም ዝሃበ ድማ ተገሊጾሎም
بمسرة ترقب حبريتا قصري قصولات بغصالي وسخ كم زلون كحساي برا هوسبيتال حمرة وحس كم زي كونن جنجام سلازلو ناب كالي بوتا نمزوار مدب كم ستحزون تقليت اللهم تحبريتا موداتا مرر حسراوتي تيبيا اب دوغعتات والقايت طابيا دجنا فولي بوتا زبان چدنا كمون اب طابياتات دبر ماريامن وللن زركبو بوتاتات كم اززي طابيا كوينوم كتحازو ممرحي كم زتوهابون يغلصالو نساتيت حمرة اب كبازاتو كوينات معراب جنبار قصيلولو نفرتنا غار سراويتن زساتفه كم زخونه دما تحبيروم امانغو سراويت ايثيوبيان حيلتات مكلخال تግራይና ببزحات كبابيتات معراب تግራይ تولع كوينات زاغيد كم زي هذا معخن زينا اجانس فرانس بريس صبصيبوم ات معخن زينا قال شموم زي تقسم مرحنات سراويت تግራይ بمصراح اتي بشنخ شررينا معراب تግራይ منغستي ايثيوبيا جمرو كوينات ادماسونا صفحه ناب كالوت كبابيتات يلابع كم زلو قاليحوم بتوسخي منچتاتنا كم زرغاغصو ابتي اب كبابي شررينا سراويت ايثيوبيا كاب سراويت تግራይ نمنزع زكايدو فتنه كبير كسارا كم زوردون كل زسلفو غعقل تمن سراويتون انطبطيبو ندحريت كان سحب كم استجدد تحبيروم بمسرة الزرقة بحبريتا سراويت تግራይ نمجمرتا غيزه اطفيان بزطفا سب البو درونات اب تقمي كم زوعلن اب لعلي قصرو زي تنصر سراويتن ميكانايزدن سراويت ايثيوبيا كسارا كم زورد ترغاغيصلوم اب تجنبار امبولانسات موتاتن قسلاتن سراويت ايثيوبيا اب حمورا كحساي برا هوسبيتال معارج هوسبيتال ديفيجن غوندرن كملالسا كم زوعلاون نمفلاط تخايللوم بتوسخ نبرتي كم زرغاغصو ابعخرن راويانن تتخله كبيد برت سراويت ايثيوبيا نانفت لوغدن مواسني مايكادران تخاتاتالي دبداب كم زكايدون غليصوم الله زاغيد كوينات معراب تግራይ زغصله خوينو بوغن حيلتات مكلخال تግራይ زرزر وتادراو فصامي تزرغحن معراب تግራይ مس سودانن ايرتران زرخب قندي استراتيجيكاوي اقداسنت زلو مسمر كم زخونه يفلط وتادراو حلفت صمدو زتيوم اب ايرترا اب استقايده زت كاب سراويت عفار تግራይን امحران كم تساتفون تحبيروم منجتاتنا خمس حبروا اب دروتي منغسي ايثيوبيا بشنق معراب تግራይ شررينا زخفتو كوينات جمره حبو زت وتادراوያን عزتي نايتي بصمدو زفلت شركنا اب وشت ايرترا شمو بعلي زي تنصر بوتا تراقيبوم اب قصالي وتادراو انفتات زملكت زت كم زكايدو تغليصوم اتزته بقندو انصار اتناهلونا حدغا نايت زوبا كوينو السلام ززرق زلو منغسي ايثيوبيا زكايد وتادراو طمرت زتكوره كم زنبره ابتزته باكال وكيل سراويت عفار اوغوغومو سراويت ايرترا سراويت تግራይን كمون كالوت باكال زي ترخبو انصار سرعات عدقاو قالس زكايدو زلو عطقات حيلتات ايثيوبياون بفيرتشوال كم تساتفو منچتاتنا رغاغيصوم دحرتي اخيبا مس عزازي فانو زمن كاسي بحبار سولو زرغخه كورنيل ابراهيم عثمان عليو لعلواي وتادراو حلافي اغوغوم سراويت عفار بوغنو سرعات بلصقنا بقالسي وصعات تقالستي كدمسسيو كبل ملختي احليفولهم اقدمون انتخونه مرحتي استفلاليا ودبات عطقات حيلتات ايثيوبيا اب وشتن اوصان صعق ركبات انداكايدو كم زمصو زذكريوم وانا صحافي سينودس تግራይ ዳግማይ كم استأسرو تغليصو اتم ابو اب قيدن توعلون خالاي غيزه كم زخونون تغليصوم اب منبر سلاما وانا صحافي قديس سينودس تግራይ بصو ابونا ارغاوي بقدمت مالي كاب منبر ببسنا بوليس كم زوسدم تفليطلهم بصو ابونا ارغاوي اقدمو مس اب تخبابي منبري ببسنا مس تتكوسطيت طرطاره تزاميدو اب قيداتيوم بوحس تفتيحهم زنبرو خوينوم داغماي اب كتما اقسم بوليس طابيا تاثيرهم كم زلو تغاليحهم انتهنا بوليس كتما اقسم بصو ابونا ارغاوي اب قيد زوعللو مخنيات مس اقدمو تتقسم مخنيات ركب يحلو اي حلو زتفلطه نغير يلن قال بصو ابونا مرها كريستوس حلافي صحفه منبر سلاما حلافنتهم بخال سب نخوكل ملقق سرح كم زأتو يفلات اب زحلفه اب منبر سلاما اورثودوكس توحدو بيت كريستيان تግራይ ليتي اب منبر بصوان ابو ليقان باباسات بطيت فتنه قتلت كم استقايده يذكر
ሰራዊት ኢትዮጵያ በምዕራብ ትግራይ ሰራዊት ማሪኸ ኢሉ ክልተ ንኡስ መንደር ሰራዊት ሱዳን ከም ዝሓዘ ድማ አፍሊጦሎም። በመሰረተን መንግስቲ ኢትዮጵያ ቅርበት ዘሎ ማዕከናት ዜና ከም ዝሓበርዎ ብሸነኽ ደቡብ ትግራይን ሱዳንን ፍሉይ ቦታ ከባቢ ሎግዲ ኣብ ልዕሊ ዝነበረ ክልተ ንኡስ መንደር ሰራዊት ሱዳን ተኽሲ ከም ዝኸፈቱ ተቃሊሖም። እቲ ብሰራዊት ኢትዮጵያ ኣብቲ ከባቢ ዝተኻየደ ደብዳብ ኣብ ልዕሊ መንበር ኣባይትን ክፋል ወተሃደራዊ መደበርን ጉድኣት ከም ዘወረደን ሰራዊት ሱዳን ብፀረ መጥቃዕቲ መሊሱ ነቲ ቦታ ከም ዝሓዞን ተገሊጾም። ኣብቲ ከባቢ ኣብ ዳህሳስ ዝጸንሑ 4 ወተሃደራት ሱዳን ብሰራዊት ኢትዮጵያ ተዓፊኖም ከም ዝተወሰዱን ምሩኻት ተገይሮም ንፕሮፓጋንዳ ይግልገለሎም ከም ዘለውን ተሓቢሮሎም። በተመሳሳሊ ዜና ሰራዊት ኢትዮጵያ በደቡብ ሱዳን ከባቢ ኡምራ ባራኪት ከባቢ አልፋሽቃ ተኽሲ ከም ዝኸፈቱ ማዕከን ዜና ሱዳን ጸብጺቦሎም። በመሰረት ጸብጻብ ሱዳን ኢኮ ሰራዊት ኢትዮጵያ በከባቢ ኡምራ ባራኪት ምብራቃዊ ደቡብ ሱዳን ደብዳብ ከቢድ ብረት ከም ዘካየደ ቃሊሖም። እዚ ሓድሽ ግንባር ኣብ ዞባ አልፋሽቃ ናብ ሓድሽ ዞባዊ ወተሃደራዊ ግርጭት ከየገስግስ ልዑል ስጋት ሕዲሮሎም። እዚ ምንቅስቓስ ኢትዮጵያ ሓድሽ ግንባር ብምኽፋት ንሰራዊት ቁልጡፍ ደገፍ ዝበለጸ ደገፍ ትህብ ከም ዘላ ዘመላኸት ምዃኑ እቲ ማዕከን ዜና ኣረጋጊጾም። እዚ ድማ ኣብ መሬት ኢትዮጵያ መሰልጠኒ ካምፕታት ምኽፋት ስትራቴጂካዊ ድሮናት ከቢድ ኣጽዋርን ንኽጥቀሙ ምቹእ ኩነታት ከም ዝፈጠረ እውን ተቃሊሖሎም። ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ዝነበረና ዕለታዊ ዜና ሕርያ ፖስት ነዚ ሰማዕኩም ይመስል ነይሩ። መሪጽኩም ስለ ዝሰማዕኩምና ካብ ልቢ ነመስግን። ሰላም ወሰናይ።